بالاجا قارا بالیق، بئشینجی بؤلوم. کرتنکله یول قویور. کرتنکله یانقیلیجا گولوردو. زیویلده‌ییب سویون ایچره دوشوردو. بالا بالیق بیر چوبانین اوغلونو گؤردو باخیر، اوزالدیبدیر بوینونو. سورو گلدی آرخ سویوندان ایچمه‌گه. دوشموشدولر قویون-کئچی مه‌مه‌یه. بالا بالیق دؤزدو، سورو سوووشدو. کرتنکله‌دن بو سؤزونو سوروشدو: «من گئدیرم آرخین دیبین تاپماغا، نئچه دویون تاپماجانی آچماغا. سنی یاخشی، چوخ دوشونن گؤرورم، سؤزلرینی ائشیتمه‌گه دؤزورم.» کرتنکله دئدی: «سوروش، آی اوغول، بو قوجانی سؤزونده دوز سای، اوغول.» بالیق دئدی: «ساققا قوشو بوردا وار؟ بوخچو بالیق، بالیقچیل قوش تاپیلار؟ قورخودوبلار منی بو اوچ جانلیدان. تانیت منه بو اوچونو دوغرودان.» دئدی: «بوخچو، بالیقچیل قوش تاپیلماز. بیزیم گؤلده تاپیلسا دا ساییلماز. بوخچو بالیق دنیز ایچره یاشایار. بالیقچیل قوش آشاغیدا دولانار. تورباسینا دوشمه‌یه‌سن، گؤزتله. توتوب یئیر بالیقلاری کلکله.» بالیق دئدی: «هانسی توربا؟ دئ گؤروم. توولانماییم اوندان اوزاقدا اوزوم.» کرتنکله دئدی: «ساققا تورباسی بوینوندادیر، چوخ سو ایستر دولماسی. سو ایچنده بالیق گئدر قارنینا، آجالماسا یئمز، ساخلار یارینا.» بالیق دئدی: «چیخماق اولار توربادان؟ یوخ اولماز بیل بو توربانی ییرتمادان؟ وئریرم سنه، ساخلایاسان بیر بیچاق. اوتسا سنی، قورتار اؤزون، آی قوچاق.» کرتنکله بیر چاتلاغا گیردی تئز، الینده بیر بالا بیچاق گتدی تئز. بالا بالیق آلیب دئدی: «چوخ ساغ اول. سئومه‌لیسن یولداش، سنی، چوخ وار اول.» «ساغ اول، وار اول، هئچ ایسته‌مز یولداشیم. دوزلتمیشم چؤر-چؤپ ایله، قارداش. سنین کیمی بیلنلره وئررم، بو کؤمگی گل-گئدنه ائلرم.» بالیق دئدی: «آیریسی دا گئدیبدیر؟ منیم سؤزوم آیریسی دا دئییبدیر؟» کرتنکله دئدی: «بلی، چوخلاری آشیب گلیب بو چای ایله یوللاری. ایندی چوخدور سنین کیمی ایگیدلر، ال‌بیر اولوب بالیقچینی اییبلر.» قارا دئدی: «کرتنکله، باغیشلا، بو سؤزو ده قارداشینا آچیقلا. بالیقچینی هانسی یوللا اییبلر؟ بالیقچییا نئجه اوستون گلیبلر؟» کرتنکله ال‌بیردیرلر سؤیله‌دی، ال‌بیرلیگین یاخشیلیغی گؤر نه‌دیر. تور آتاندا تورو چکیب گئدیرلر. تورلا بیرگه دنیز ایچره اوزورلر. کرتنکله قولاق آسدی چاتلاغا. «آییلیبدیر اوشاق، گئدیم باخماغا.» کرتنکله سوزوب جومدو یووایا، قارا بالیق یولا دوشدو گئتماغا.